أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب النهي، باب نهي الرجل والمرأة عن خضاب شعرهما بسواد. مانا بۇ ئەر-ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى چېچىنى قارىغا بوياشتىن توسۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، يەنە ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە مۇشۇ ئىسلام دىنىمىزدا توسقان، مەنھى بولغان مەسىلىلەرنىڭكى ئۈستىدە توختىلىمىز دەپ، كىتابۇل مەنھىيكى، كىتابۇل ئۇمۇرىل مەنھىي ئەنھا دېگەن مۇشۇ تېمىغا كەلگەنتۇق. بۇنىڭ ئىچىدە مانا بىر قانچە كۈن بولدى. ئۇنىڭ ئىچىدە ئىسلام دىنىمىز توسقان ئىشلار ناھايىتى بىر قانچە جىقنى ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى مانا تۈنۈگۈنكى دەرسنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئاياللارغا، ئاياللارنىڭكى ئەرلەرگە، شۇنىڭدەك مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئاياللارنىڭكى مانا كاپىرلارغا، كاپىرلارنىڭكى قىلىققا ۋە شۇنىڭدەك شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى قىلىققا نېمە قىلىش، ئۇنى دورىۋېلىشنىڭكى ئۆزىنى مانا ئىسلام دىنىمىز نېمە قىلدى، بۇنى توستى دېگەن بابتىچۇ توختالدۇق. ئەمدى ھازىر ئەمدى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى چېچى ئاقىرىپ كەتكەن بولسا، مانا بۇ ئاقىرىپ كەتكەن چاچنىڭكى ئۆزىنى مانا قارا رەڭگە بوياشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز توستى. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز. ئەمدى بۇ ئەر-ئايالنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن ئۆزىنىڭكى چېچىنى مانا بۇ قارا رەڭگە بوياشنىڭكى ئۆزىنى توسىدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا ھەر ئىنسانلارنىڭ ئۆزى مەلۇم ياشقا يەتكەندىن كېيىن، مانا ئۇنىڭكى ساقال ۋە چېچىنىڭكى مانا ئاقىرىشنىڭكى نېمە قىلىدۇ، ئۇنى ئاقىرىدۇ دەپچۇ بەلگىلەپ قويدى. بۇ ئاقىرىشنىڭ ئۆزى، يەنى دېمەك، سىزنىڭكى ئەجىلىڭىز ئاز قېلىپ قالدى. سىز ئەمدى بۇ دۇنيانىڭكى ئىشلىرىغا نېمە قىلىڭ، ئەھمىيەتچۇ بېرىڭ دەپ سىگنال شەكلىدە بۇ ئىشنى قىلىدىغان ئاللانىڭ بىر قانۇنىيىتى. مانا بۇ مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن، شۇ ئادەملەرنىڭكى، مانا شۇ مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن بۇ ئىشچۇ بولىدۇ. بۇ تەبىئىي بىر ئىش. بۇ بىلگەندە بۇنداق بولغاندىن كېيىن تەبىئىي بىر ئىش بولغان، ھەممە ئادەم شۇنداق بولۇشى كېرەك. لېكىن بەزى ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يېشى ۋە ئۆمرىنى سوقۇش ئۈچۈن، ئۆزىنى خەلق باشقىلارنىڭ ئالدىدا كىچىك كۆرسىتىش ئۈچۈن، ياش، مەن مۇشۇنداق كۆرسىتىش ئۈچۈن قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى چېچىنىڭكى ئۆزىنى، ساقال بۇرۇتنىڭكى ئۆزىنى قارا رەڭگىچۇ بويايدىغان گەپ. بۇ نېمە بولغانلىق بولىدۇ؟ بۇ ئالدامچىلىق. بۇ خەقنىڭكى كۆزىنى بوياشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشنىچۇ قىلغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ ھارام. ئەمما قارا رەڭدىن باشقا رەڭگە بويىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما قارا رەڭچۇ بولمايدۇ. چۈنكى قارا دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بالا تۇغۇلغاندىن تارتىپ شۇ ئىش بولغان قەدەر چېچى قارا بولىدۇ. يەنى بۇ قارىلىقنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى، يەنى بىر كىشىنىڭكى رەسمىي ياش، كىچىك، تېخى رەسمىي كۈچلۈك، ھەممە ئىشنى قىلالايدۇ دېگەن دەۋر، مۇشۇنداق بىر دەۋر ئىكەن دەپ ئۇنىچۇ بىلىدۇ ئەمدى. بىلگەندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئۇ خەقنىڭكى ئۆزى چېچىنى بويىۋالغان بولسا، ئۇ خەقنى نېمە قىلغان بولىدۇ؟ ئالداشتىن ئىبارەت بولغان، كۆز بويامچىلىقتىن ئىبارەت بولغان ۋە يالغانچىلىقتىن ئىبارەت بولغان ئىشنىچۇ قىلىپ قالدى. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىز بۇنىچۇ توسقان. ئۇچۇ قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ھەدىسكە كەلسەك، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، كەلتۈرۈلدى ئەبى قۇھاپە، كى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئاتىسى بولغان ئەبۇ قۇھاپىنى، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتىسى بولغان ئەبۇ قۇھاپىنى مەككىنى پەتھى قىلغان كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈرۈلۈپتۇ. يەنى، ئەبۇ قۇھاپىنى كەلتۈرۈپتۇ. مانا، كەلتۈرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىغان ۋاقتى ئۆزىدە ئەبۇ بەكرىنىڭ ئاتىسى مانا شۇ مەككىنى پەتھى قىلغان قەدەر ئىمان ئېيتقىلى بولماپتۇ ئەمدى. يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېشى، بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام 63 ياشتا ۋاپات بولغان بولسا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يېشىنىڭكى ئارىلىقى بىر 2 ياش، 3 ياش ئەتراپىدا پەرق قىلىدۇ. يەنى ئەبۇ بەكرى يەنى 60 ياش كىرگەن ۋاقتى ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىسى قارىغانچە 70 يا 80، 90 ياش ئەتراپىدا ئوخشايدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئاتىسىنى كەلتۈرىدىكەن. كەلتۈرۈپ، ۋاھالۇكى، بۇ ئەبۇ بەكرىنىڭكى ئاتىسى بولغان ئەبۇ قۇھاپىنىڭكى بېشى ۋە ساقىلى ساغامىغا ئوخشايدۇ ئاقلىقتا. يەنى ساغامە دېگەن، ئاشۇ يەردە بىر دەرەخ باركەن، شۇ دەرەخنىڭكى، شۇ ئاق چېچەكلەيدىغان، ئاپئاق چېچەكلەيدىغان، ئاشۇ بىر چېچىكى باركەن، شۇنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ساغامە دەيدىكەن. مەسىلەن، ھازىرقى بىزنىڭكى، يەنى ئۆرۈكنىڭ چېچىكى ئاپئاق چېچەكلەيدىغۇ، يا باشقا بىر رەڭدە بار. شۇنىڭدەك ئاپئاق چېچە، ئاشۇ ئاپئاق، يەنى گۈلدەك چېچە، ئاپئاق، ئاشۇ ھالەت شۇ كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، غەييىرۇ ھازا ۋەجتەنىبۇ ساۋادە دېدى. ئۆزگەرتىڭلار، مانى ئۆزگەرتىۋېتىڭلار. ما بېشىدىكى رەڭ ئاپئاق، ساقال ئاپئاق بولغان بۇ نەرسىنى نېمە قىلىۋېتىڭلار، ئۆزگەرتىۋېتىڭلار. ۋە ساقلىنىڭلار سىلەر، شۇ ئۆزگەرتىش رەڭنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا قارىدىن، قارا رەڭنى ئىشلىتىپ قويۇشتىنچۇ ساقلىنىڭلار، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىكى، مانا ئاشۇ ئىش بولۇپ قالغان بولسا، مانا ئامال بار. بۇ رەڭنىڭكى، بۇ ساقال، بۇرۇتنىڭكى ئۆزىنى، چاچنىڭ ئۆزىنى باشقا رەڭگە ئۆزگەرتىۋاتقىنىمىزچۇ ياخشى. ئەمدى ئۆزگەرتىۋاتقىنىمىز ياخشى. ئەمما ئۆزگەرتمەي، مانا مۇشۇنداقچۇ قېلىپ قالسىمۇ، ئۇ چاغ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ ئۇمۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. بويىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەتئىي قارا رەڭدىنچۇ ساقلىنىش كېرەك. مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ. بابۇن نەھيى ئەنىل قەزەئى ۋە ھۇۋە ھەلقۇ بەزىر رەئسى دۇنە بەزىن ۋە ئىباھەتى ھەلقىھى كۇللىھى لىررەجۇلى دۇنەل مەرئەتى. مانا بۇ توسۇشنىڭكى بابىدۇر. قەزادىن. قەزا دېگەن نېمە؟ يەنى يېرىم چۈشۈرۈش دېگەن گەپ. بۇ قەزا دېگەن باشنىڭكى بەزىسىنى چۈشۈرۈش، بەزىسىز. يەنى بەزى تەرەپنى چۈشۈرۈپ، بەزىلىرىنى قىلىپ قويىدىغان. مانا بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلدى؟ ئۇنىمۇ توستى. ۋە باشنىڭكى ھەممىسى چۈشۈرۈشنىڭكى مۇباھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئەر ئۈچۈن. ئەمەس، ئايال ئۈچۈن ئەمەس. يەنى ئەر بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى چېچىنىكى يا چۈشۈرگەن ۋاقتى ھەممىنى چۈشۈرۈش كېرەك، يا چۈشۈرمىگەن ۋاقتى ئۆزى قويۇشچۇ كېرەك. بۇ چۈشۈرۈشنىڭ ئۆزى مۇباھ. قەتئىي چۈشۈرسىچۇ بولىدۇ دېگەنچۇ ئەمەس. چۈشۈرسىمۇ بولىدۇ، چۈشۈرمىسىمۇ بولىدۇ. ئەمما ئايال كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاياللارنىڭكى چېچىنىڭكى چۈشۈرۈش، چۈشۈرمەسلىك مەسىلىسى، بۇ دىنىي مەسىلە. دىنىي مەسىلىكى ئۇ ئاياللارنىڭكى چېچىنى چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. دىنىيچۇ مەسىلە. ئەمدى ئەرلەرنىڭ چېچىنى چۈشۈرۈشنىمۇ بار مەسىلە. ئەمما ئەرلەر چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە، يەنى يېرىمىنى چۈشۈرۈپ، يېرىمىنى قىلىپ قويىدىغان قازادىن ئىبارەت بولغان بۇنداق بىر شەكىلدە چۈشۈرسىچۇ بولمايدۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدە پاسىقنىڭكى بىر شوئارى بولۇپ قالدىغۇ ھازىر. چېچىنىڭكى ئۆزىنى مايزاق ھەر خىل رەڭدە، مۇشۇنداق نېمە قىلىدىغان، چۈشۈرىدىغان، ئۇنىڭكى مودا چىقاردۇق دەپ ھەر خىل مۇشۇنداق قىلىۋاتىدىغان مۇشۇنداق بىر ئىشلارچۇنى كۆرۈۋاتىمىز. مانا بۇ نېمە ئىسلام دىنىمىزدا توسۇلغان ئىشنىڭكى قاتارىدىنچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بالىلىرىمىزنىڭكى ئۆزىنى بۇنداق قىلىپ قويۇشتىنچۇ ساقلىشىمىزچۇ كېرەك. بىرىنچى ھەدىس ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قازادىنچۇ توسقانتى، دېدى. قازا دېگەن نېمە؟ چاچنىڭكى بەزىسى چۈشۈپ، بەزىسى چۈشۈرمەسلىك. مانا بۇ ھەممىسىگە كىرىدۇ. مانا باشنىڭكى يېرىمىنى چۈشۈرۈپتۇ، باشنىڭكى ئەتراپىنى چۈشۈرۈپ، ئوتتۇرىنى قىلىپ قويۇپتۇ ياكى ئوتتۇرىنى چۈشۈرۈپ، ئەتراپىنى قىلىپ قويۇپتۇ دېگەنىدەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ھەممىسىگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بېشىڭىزنى چۈشۈرسىڭىز ياكى بولمايدۇ، ھەممىنى چۈشۈرۈڭ ياكى ھەممىنىچۇ ئوخشاش قىسقارتىڭ. ئەگەر قىسقارتمىسا مۇشۇنداقچۇ قالسىمۇچۇ بولىدۇ. ئەمما چۈشۈردۈم دەپ، بىر يەرنى ئۆزىگە، يەنە بىر يەرنى مۇنداق، يا يېرىم ياكى ئۈچتىن بىر قىلىپ قويغان مۇنداق بىر ھالەتچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. ئىككىنچى ھەدىس. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كىچىك بالىنىڭكى جەزمەن چۈشۈرۈلۈپتۇ، ئۇنىڭكى چېچىنى، ئۇنىڭ بېشىنىڭ بەزىسى چۈشۈرۈلۈپتۇ ۋە تەرك ئېتىلىپتۇ، ئۇ باشنىڭكى بەزىسى تەرك ئېتىپتۇ. يەنى بىر كىچىك بالىنىڭكى چېچىنىڭكى بەزىسى چۈشۈرۈپ، بەزىسى قىلىپ قويۇپتۇ. مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى. كۆرگەندىن كېيىن توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنى بۇ ئىشتىن نېمە قىلدى؟ توستى. توسۇپ دېدىكى، چۈشۈرۈڭسە بۇ كىچىك بالىنىڭ بېشىنى ھەممىنى چۈشۈرۈڭلار ياكى ھەممىنى شۇ تەرك ئېتىڭلار. ئىككى ئىشنى بىرنى قىلىڭلار. يېرىمىنى چۈشۈرۈپ قويۇپ، يېرىمىنى شۇ قىلماڭلار، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئەمدى بۇنى نېمىشقا توسىدۇ؟ ئەمدى بىر ئادەمنىڭ، بىر بالىنىڭكى چېچىنىڭكى يېرىمىنى چۈشۈرۈپ، يېرىمىنى قىلىپ قويۇش، ھەر خىل مودا قىلدۇق دەپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى ئىنساننىڭكى ئۆزىنى ۋەلەقەد خەلەقنەل ئىنسانە ئەھسەنە تەقۋىم دېگەندىن كېيىن، ئاللا تائالا ھەر ئىنساننى مانا ئەڭ گۈزەل شەكىل، قەدىقامەتتە ياراتتۇق، ياراتتىم دېدى. ياراتتىم دېگەن بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ چاچنىڭكى ئۆزى چۈشۈرسەك ھەممىنى چۈشۈرۈش، يا قىلىپ قويساق ھەممىنى قىلىپ قويغان بولساق، بۇ ئەسلى تەبىئىي بىر نېمە بولىدۇ؟ گۈزەللىك بولغان بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئەسلى چاچنىڭكى ئۆزىگە ئاللا تائالا مانا چاچ چىقىدىغان باشنىڭكى ئۆزىگە، مانا باشنىڭ ئۆزىگە چاچ چىقىدىغان بىر خىل تەبىئىي بىر گۈزەللىك قىلىپ ياراتتى. گۈزەللىك قىلىپ ياراتقان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن چاچنىڭ چىقىشنىڭكى ئۆزى بىر گۈزەللىك. ئۇنداق بولغاندىكىن نېمە ئۇ ئەھسەن، نېمە ئەھسەن تەقۋىم شۇ بولغان بولىدۇ. بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاپىرىپ يېرىمىنى چۈشۈرۈپ، يېرىمىنى قىلىپ قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشنىڭكى ئەسلى تەبىئىي قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى، مانا ئۇنى توسۇپ يەنە بىرسى قىلىپ قويغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خىلقەتتىن ئىبارەت بولغان، بۇ نەرسىنىڭكى مۇسلەتتىن ئىبارەت بولغان خىلقەتكە بۇنى شۇ قىلىپ قويغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ. ھەم كۆرۈنۈشلۈك ئۆزىدىمۇ ئېگىز پەس، يەنى بىرسى مۇنداق، يەنە بىرسى مۇنداق بولۇپ قالدى. بۇ شەكىلدىمۇ مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمما شەيتانلاشقان، شۇنىڭدەك قەلبى مەرەز، كېسەل بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ياخشى كۆرسىمۇ، ھەقىقىي تەبىئىتى ساغلام، مانا ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەم بۇنى ياخشى كۆرمەيدۇ. بۇ پەقەت پاسىقلىقنىڭ نېمىسى ئۇ، ئالامىتى. ئۈچىنچى ھەدىس، ئابدۇللا ئىبن جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۆھلەت بەردى، مانا ۋاقىت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام جەپەرنىڭكى ئالىغا 3 كۈن مۆھلەت بەردى. يەنى جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت بولۇپ كەتكەن. شېھىت بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ بالىۋاقىلار چىقىپ، ئاشۇ يىغلاپ، ئاشتاق قىلىپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا قارىتا قارىلىق تۇتۇشنىڭكى ئۆزىنى 3 كۈنلۈك شۇ بەكەتكەن. ئەمدى 3 كۈنلۈك قىلىپ مۇشۇنداق نېمە قىلغان؟ مۆھلەتچۇ بەرگەن. ياكى خەۋىرىنى رەسمىي ئېنىق ئۇقۇش ئۈچۈن 3 كۈنلۈك، 3 كېچە-كۈندۈز مۆھلەت بەرگەن. ئاندىن كېيىن ئېنىق بولسا مۇنداق قىلىمىز دېگەنچۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن كەلدى. بۇ جەپەر ئىبن، كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، ياكى بولمايدۇ، ئەبۇ جەپەرنىڭكى ئۆزى ۋاپات بولغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر يەردە ئىكەن. باشقا بىر يەردە بولغاندىن كېيىن شۇڭا 3 كۈن ساقلاپ تۇرۇڭلار دەپتۇ. 3 كۈن ساقلاپ تۇرۇڭلار دەپتۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ. كېلىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يىغلىماڭلار سىلەر مېنىڭكى قېرىندىشىمغا. بۈگۈنكى كۈندىن كېيىن ئەمدى يىغلىماڭلار. يەنى 3 كۈندىن كېيىن ئەمدى نېمە قىلماڭلار؟ يىغلىساڭلارچۇ بولمايدۇ ئاۋاز كۆتۈرۈپ. دېدى. ئاندىن كېيىن دېدى، كەچۈرۈڭلار ماڭا، مېنىڭكى قېرىندىشىم بولغان نېمىنىڭكى، مەن ئابدۇللا، جەپەر ئىبنى ئەبۇ تالىپنىڭكى تاغىسى بولدى، تاغىسى. تاغىسى بولغاندىن كېيىن جەپەر ئىبن ئەبى تالىپ، ئەلى ئىبن ئەبى تالىپ نەۋرە ئىكەن. مانا بۇ قېرىندىشىم بولغان، بۇنى قېرىندىشىنىڭ بالىلىرىنىڭكى ئۆزىنى ماڭا، بىزگە ماڭىچۇ كەچۈرۈڭلار دېدى. كەچۈرۈڭلار دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ كەلتۈردۇق بىز دەيدۇ بۇ، نېمە، ئابدۇللا جەپەرنىڭكى ئوغلى. بىزنى كەلتۈردۇق. گوياكى بىز نېمە باشقا دەيدۇ. يەنى كەپلەرنىڭ باشقىسى كىچىك، كىچىك، كىچىك. قارىغانچە بىر قانچە بالىلىق ئىكەن، كىچىك كەپ كەپتۇ ئەمدى. ھە، بۇنى كەلتۈردۇق دەيدۇ. كەلتۈرسەك شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇدئۇنى لىيەل ھەللاقە. كەچۈرۈڭ ماڭا، مانا نېمىنى، ھەللاقنى كەچۈرۈڭلار، سەتتىراشنى ماڭا كەچۈرۈڭلار دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى ئۇ سەتتىراش. ھە ماقۇل دەپ كەچۈرۈپ ئادەم بېرىپ كەلگەن سەتتىراش كەلدى. كەلگەندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەتتىراشقا بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن بۇ سەتتىراش بىزنىڭ بېشىمىزنى مانا چۈشۈردى دەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىسى ئىمام ئەبۇ داۋۇد ئىسنادى سەھىھ بىلەن رىۋايەت قىلدى. بۇخارىي ۋە مۇسلىمنىڭ شەرتىگىچۇ بىنائەن. ئەمدى بۇ يەردە يەنە دېمەك، باشنىڭكى ئۆزىنى يېرىمىنى قىلىپ، يېرىمىنى قويماسلىق مەسىلىسىگە ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى چېچىمىزنى بىراقلا ھەممىنى چۈشۈرۈۋېتىشكە بۇيرۇق قىلغان. ئانداق بولغاندىن كېيىن چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە بالىلار ۋاقىنىڭكى ئۆزىنى ھەممىنى چۈشۈرۈش كېرەك. يېرىمىنى قىلىپ، يېرىمىنى قويۇشقىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. تۆتىنچى ھەدىس. دېدى ئەلى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى چۈشۈرگەي ئايال ئۆزىنىڭكى بېشىنى چۈشۈرۈشنى توسقانتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. يەنى ئاياللارنىڭكى بېشىنىڭكى ئۆزىنى سەۋەبسىز ياكى ئەر كىشىگە دوراپ ياكى بىكاردىن بىكار چۈشۈرۈشنىڭكى ئۆزىچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئايالنىڭكى بېشىنىڭ ئۆزى مەسىلەن كېسەل بولۇپ كەپتۇ يا پىشتۇپ كېتىپتۇ دەيدۇ. ياكى بولمايدۇ بىر جاراھەت ياكى بىر ئىش بولغان بولسا چۈشۈرۈشكە توغرىلىق ئىش كېلىپ كەپتۇ. ئۇ چاغىمىزدا ئۇ ۋاقىت چۈشۈرسەك بولىدۇ، بولمىسا چۈشۈرسەكچۇ بولمايدۇ. باب تحريم وصل الشعر والوشم والوشر وهو تحديد الأسنان. بۇ مانا چاچنى ئۇلاش، چاچنى ئۇلاشنىڭكى ھارام ئىكەنلىكى ۋە مەڭ چېكىش، شۇنىڭدەك چىشنى چىرايلىق قىلىش، يەنى چىشنىڭكى ئۆزىنى ئىنچىكە قىلىشنىڭكى، مانا ئىنچىكە قىلىشنىڭكى ھارام قىلىشنىڭكى، ھارام قىلىشنىڭ بابىدۇر. بۇ ۋەشر دېگەن نېمە بولسا چىشنى نېمە قىلىش، ئۇنى ئىنچىكە قىلىش. بۇ نېمە ئىسلام دىنىمىزدا ئۇ بولمايدىغان ئىش. ئەمدى ۋەسلى شەئرى دېگەن، ئەمدى ئاللا تائالا بىر ئادەمنى قانداق ياراتقان بولسا، ئەسلى شۇنداق تەبىئىي ھالەتتە تۇرۇشى كېرەك. مانا ئىسلام دىن، مانا بۇنىڭغا قارشى ھەر قانداق كۆز بويامچىلىق، ئالدامچىلىق، مانا گۆللەشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلدى، ئۇنى ھارامچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى بەدەن قۇرۇلۇشى، چېچى قانداق بولغان بولسا، ئەسلى شۇنداقچۇ ھالەتتە ياشاش كېرەك. ئەمما ئۇ بەدەن قۇرۇلۇشى ياكى چېچى يا بىر يېرى كېسەل بولۇپ قېلىپ، تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزىدە ساق-سالامەت تۇغۇلغان، ئۇنىڭدىكى مەلۇم بىر سەۋەبتىن ياكى، مەسىلەن، يۈز-كۆزى ياكى قولى بىر نەرسە بولۇپ قالدى. بۇنى ئۆز ئەسلىگە ئەكېلىمەن دەپ، ئۇ چاغنى ئۆزىدە بۇنى قىلسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئاللا تائالا ئۇنىڭغا مەلۇم بىر دەرىجىدە چاچ ۋە ھاكازا بەرگەن بولسا، يەنە شۇنىڭغا قانائەت قىلماي، يەنە ئاپىرىپ بۇنى تېخىمۇ گۈزەللەشتۈرىمەن دەپ چېچىنى، يەنە بىر سۈنئىي چاچ ياكى باشقا ئادەمنىڭ چېچىنى مانا ئۇلاش ياكى كىيدۈرۈش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مەسىلەن، ئافرىقىلىقتەك. ئافرىقىنىڭ چېچى ئاز ئاياللارنىڭكى. بۇنىڭغا قارىتا ئاندىكى سۈنئىي چاچتىن ئىبارەت بولغان بۇنداق بىر چاچنى مانا ئاشۇنداق كىيىپ، ئاشۇنداق قىلغان ھەم ئۇلايدىغان ھەم ئۇلاتقۇچىنىڭ ئۆزىنىڭكى ئىككىلىسى نېمە ئۇ خاتا ئىشنى قىلىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مۇشۇ ئادەمنىڭكى چىشى. ئەمدى چىشنىڭكى مۇشۇ گۈزەللىك بولۇشنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى يۈز-كۆزىنىڭ گۈزەللىك بولۇشى، چۈنكى چىشنىڭ ئۆزى يۈزدە بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭ گۈزەللىك ياكى ئىككىنچى بىر ئادەمگە سەت كۆرۈشكە ناھايىتى جىق تەسىر قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر ئادەم قوپۇپ، ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىي بىر خىل چىشى بار. ئەمما بەك ھېلىقى ياكى يا ياندا بىر چىش چىقىپ كەتتى، ئۇنداق قىلغان ئەمەس. ئەمەس بولغان بولسا، بۇنى تېخىمۇ چىرايلىق قىلىتتىم دەپ، بۇنى ئاپىرىپ ئىنچىكە قىلىپ، تېخىمۇ چىرايلىق قىلىپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ چىشنىڭكى ئۆزى، مەسىلەن، يۇماي ياكى ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەي ياكى بولمايدۇ باشقا بىر يېنىغا بىر نەرسە چىقىپ، مانا مۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى سېرىق بىر نەرسە كېرەكنى ئۆزىنى كەتتۈرۈۋاتىمەن دەپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ پاكىزلىقنىڭ بىر ئالامىتى بولۇپ، ئۇ نېمە ئۇ توغرا. ئەمما ئۇنداق قىلماستىنلا شۇنداق تۇرسىمۇ، بۇنى تېخىمۇ مەن چىرايلىق قىلىتتىم. ما چىشنىڭ ئۆزى ئېشەك چىشى بولسا سەت كۆرۈنىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بۇنى كىچىكلىتىمەن. قوي چىشتەك قىلىمەن دەپ، ما خەقنىڭ كۆزىگە مۇنداق چىراي كۆرسىتىمەن دەپ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى مەڭ. ئەمدى مەڭ دېدۇق، ۋەشمە دېگەن مەڭ. يەنى بىر ئادەمنىڭكى، بىزنىڭكى رايونلىرىمىزدا ئىككى قاشنىڭ ئوتتۇرا ياكى مۇشۇ مەڭزىنىڭكى ئوتتۇرىغا ھەم مۇشۇ كالپۇكقايۇ، كالپۇكنىڭ تەكتى تەرىپىگە چېكىدىغان ئىشچۇ ھازىر يوق. ئەمدى بارمۇ يوقمۇ ئۇقمايمىز. ئەمدى بۇنداق بىر مەڭ چېكىش، قولغا، پۇتقا، بەدەنگە مۇشۇنداق قارا نەرسىنى چېكىش. ھازىر بۇنىڭكى شەكلى ھەم ئۇنىڭكى نېمە ئۆزگىرىپ، ھازىر ئايرىم بىر كەسىپ بولۇپ، تىجارەت ئورنىغا ئايلىنىپچۇ كەتتى. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى تۈپتىن ئىسلام دىنىمىزغا ھەر قانداق بىر رەڭنى، ھەر قانداق بىر بوياقنى ئىبارەت بولغان، ئاللا تائالا شۇنداق ئەھسەنە تەقۋىم دەپ، مانا بۇ ئىنسانلارنىڭكى بەدەن قۇرۇشى شۇنداق گۈزەل شەكىلدە ياراتتىم دېگەندىكىن، مانا بۇنىڭغا ئۇنىماي مەن گۈزەل قىلدىم دەپ ئاشۇنداق بىر نەرسە چېكىپ بوياپ ئاشۇنداق قىلغان بولسا، مەيلى قانداق بىر شەكىلنىڭكى ئۆزىدە، يا ۋاقىتلىق ياكى داۋاملىق تۇرىدىغان، بۇ تۈپتىن ھارام. بۇنى ئۇنداق قىلسىچۇ ئۇ بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا ئىنساننىڭكى بەدىنى قالغان مەخلۇقاتلارغا قارىغان ۋاقتىمىزدا نەچچە ھەسسە گۈزەل، ئەڭ چىرايلىق شەكىلدە ياراتقان. ئاللا تائالا مانا مۇشۇنداق دەپ تۇرسا، ئۇنىڭغا رازى بولماي، ئۆزىنىڭكى كالتە ئەقىلىگە تايىنىپ، بۇ مانداق قىلسام گۈزەل بولدى دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ ئىنساننىڭكى تەبىئىتى ساغلام ئەمەس، بۇ ئادەمنىڭكى ئەقىل ھوشى جايىدا ئىشلىمەيدۇ دېگەنلىكنى شۇ بىلدۈرىدۇ. مانا دېدى ئاللا تائالا، إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېدى. مانا ئاللا تائالادىن باشقا، مانا مۇشۇ نەرسىگە ئىبادەت قىلىشتا بۇلار مانا ئىبادەت قىلمايدۇ. پەقەت نېمىگە؟ ئىناسقا، يەنى ئاياللارغا. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ ئېتىقاد قىلىۋاتقان، باش ئۇرۇۋاتقان بۇتنىڭكى ئۆزى شەكىل جەھەتتىكى ئاياللارچۇ شۇ. شۇنىڭغا ئىبادەت قىلىش شەكىل جەھەتتە. ۋە بۇلار ئىبادەت قىلىپ، دۇئا قىلىپ، ماشا چاقىرىپ ئۇنداقچۇ قىلمايدۇ. پەقەت شەيتانى مەرىدنى. يەنى بىز شەيتاننىڭكى ئۇنىمۇ نېمە قىلغان، سەركەشلەشكەن، خاتالاشقان، قوغلانغان، مانا مۇشۇنداق شەيتانغا ئىبادەتچۇ قىلغان بولىدۇ ئۇلار. ۋاي، بىز دېگەن ئانداق بۇتقا ئىبادەت قىلدۇق، ئالتۇن كۈمۈشلەر ياساپ ئۇنداق قىلسىمۇ ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. يەنى شەيتانكى، ئۇ شەيتان نېمە ئۇ؟ مەرد. يەنى نېمە قىلغۇچى؟ ئۇنىڭ چىققۇچى. يەنى ئاللاغا بويسۇنىدىغان ھوقۇق نېمە دائىرىدىن چىقىپ، مانا ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن قىلىمەن دەپ مۇشۇنداق قىلغان نېمە ئۇ؟ شەيتان. مانا بۇ ئۇنىڭغا ئىبادەتچۇ قىلمايدۇ. شەيتان ئازدۇرۇپ قويسا، شەيتان نېمە دەپ ئۇنى كۆڭلى كۈيدۈرۈپ قويسا، شەيتاننىڭ كەينىگە كىرىپ مۇشۇنداقچۇ ئىش ئۇلارنىڭ دەيدۇ. بۇنىڭغا ئاللا تائالاچۇ لەنەت قىلدى. يەنى لەنەت قىلسۇن. يەنى ئاللا ئاللىماقچە لەنەت قىلىپ، ئۆزىنىڭكى رەھمىتىنى يىراقلاشتۇرۇپ، دوزاخقا يېقىنغان، دوزاخ بولغان كىشىچۇ بۇ شەيتان دەيدۇ. ۋە دېدى شەيتان، شۇڭا مۇشۇنداق قىلغاندىن كېيىن، نېمە دېدى ئاندىن كېيىن ئاللا قەسەم قىلىپ، جەزمەن سېنىڭ بىلەن قەسەم قىلىمەنكى، ئاللا بىلەنكى، ھەر ئاينى تۇتىمەن سېنىڭكى بەندىلىرىڭنىڭ ئىچىدىن بىر نېسىپنىكى مەپرۇز. مەنمۇ شۇ بەندىلىرىڭ ئىچىدىن، شۇ بەندىلىرىڭنى دەپ مەن ئېزىپ كەتتىم. مەن سېنىڭ دەرگاھىڭدا قوغلاندىم. قوغلانغان بولغاندىكىن، شۇنىڭكى ئىچىدىن مەلۇم ئىنسانلارنىڭكى مېنىمۇ ئۇلارنىڭكى ئازدۇرۇش، ماڭا ئوخشاش قىلىش، مەن مۇئەييەنلەشتۈرگەن بىر نېسىبىم بار. مەن جەزمەن بۇنى قىلىمەن دەپ تۇرۇۋالدى ئەمدى. مەن ئازدۇرىمەن بۇنى دەپتۇ، دېدى، ۋاللاھى بىللاھى قىلىمەن. ۋە جەزمەن ئۇلارنى مەن ئازدۇرىمەن. ھەقىقەت توغرا يولنىڭكى ئۆزىدىن، يەنى ئىسلام ۋە ئىسلامدىن، يەنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان بۇ نېمىدىن، ئىسلام دىنىدىن ئازدۇرۇۋاتىمەن بۇنى. ۋە بۇلارغا جەزمەن نېمە قىلىمەن؟ ئۈمىدۋار قىلىمەن. يەنى ئۇمەنيە مىنا، يەنى ئىمنا، يەنى ئارزۇ ئىشلارنىڭكى ئۆزىنى بۇلارغا نېمە قىلىمەن؟ بۇلارغا شۇ بېرىمەن. يەنى داۋاملىق ئا ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن، دۇنيانىڭ ئىچىدە ئارزۇ ئارماندىن ئىبارەت بولغان، ئاشۇ ئۆلۈپ كېتىدىغان ئىشلارنى كۆرسىمۇ، مەن مۇشۇنداق نېمىنىڭكى ئۆزىنىچۇ ئۇلارغىچۇ قىلىمەن. شۇڭا كاپىرلارغا قاراپ باقايلى. كاپىر بولمىسا ئۆلىدۇ. بولۇپمۇ ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئىشلىرى بەك ئاۋۇپ كېتىدۇ. ئارزۇ ئارمانلىق قىلىپ، گوياكى ئۆلمەيدىغاندەك يەنە ئاشۇ ياش ئادەمدەك ئاشۇنداق ياشاپ كېتىپ قالغانلىقىنىچۇ نېمە قىلىمىز، ئۇنى كۆرىمىز. بولمىسا ئادەملەرنىڭكى 70-80 ياش كىرگەن ۋاقىت ئۆزىدە جىق ئادەمنىڭكى زادى ئۆلۈپ كېتىدىغانلىقىنى بۈگۈنمۇ ئەتىمۇ بۇ ئېنىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ ئىنسانلارنىڭ ئۆزى تەييارلىق قىلماي مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، شەيتان كېلىپ ئۇ ئادەمنى ئارزۇ قىلىپ، يەنە ئۆمۈر كۆرسەن ئۆلمەيسەن دېگۈزۈپ، ئاندىن كېيىن 10 يىللىق، 15 يىللىق ئىشنى پىلانلاپ، شۇنىڭدەك ياشايدىغان ئىش ھەرىكەت قىلىپ، پۇل يىغىپ باشلاشچۇ قىلىدىغان گەپ. بۇ شەيتاننىڭ نېمىسى ئۇ ئىشى. ۋە بۇ جەزمەن قەسەم ئاللاغىكى، مەن ئۇلارنى نېمە قىلىمەن؟ مەن ئۇلارنى شۇ بۇيرۇيمەن. نېمە ئىشكە؟ ھارام، گۇناھ، مەسىيەت، خاتا، مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىگە، گۇناھ ئىشلارنىڭ ئۆزىگە بۇ مۇئمىن مۇسۇلمانلارنى مەن شۇ بۇيرۇپچۇ تۇرىمەن. ئەمدى ۋەلائامىرەننەھۇم دېگەن گەپنىڭ ئۆزى ۋاللاھى دەيدۇ ئەمدى. بۇ ۋاللاھى دەپ تەپسىر قىلدۇق. چۈنكى لامنىڭكى ئۆزى قەسەمنىڭ لاسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما شەيتان ئاللاغا، ئاللانىڭ ئىسمىنى ئېلىپ تۇرۇپ، ئاشۇنداقچۇ قەسەم قىلىۋاتىدۇ ئەمدى. بۇيرۇيمەن. بۇيرۇغاندا قانداق قىلىدۇ؟ خاتا ئىشقا بۇيرۇپ، شۇنىڭ بىلەن يارىدىلەر ئۇلار تۆگىلەرنىڭ قۇلىقىنىچۇ يارىدۇ. بولمىسا ئاللا تائالانىڭكى مانا ياراتقان ھەر مەخلۇقنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر خىل گۈزەللىكى بار. شۇ گۈزەللىككە ئاساسەن شۇنداق تۇغقان بولسا ئاندىن گۈزەللىك بولىدۇ. ئەمدى تۆگىگە كېلەيلى. تۆگىنىڭمۇ تۆگە قىلىدىغان بىر خىل نېمىسى بار، تاشقى بىر شەكلى بار. شۇ ئارقىلىق مانا قۇلىقىچۇ مۇشۇنداق كېسىپ، ئۇنى ياكى يېرىپ، ئۇنداق قىلىش ئەمەس. ئەگەر ئۇ مانا گۈزەل بولغان بولسا، ئاللا ئۇنىچۇ قىلىتتى. دېمەك، ئۇ گۈزەل بولمىغاندىكىن، شەيتانلار ئاپىرىپ، ئاشۇنداق مانا ئاللا تائالا گۈزەل بىر قىلىقتا ياراتقان بولغاندىكى شەكىلنىڭ ئۆزىدە بۇنى ياراتقۇزماي، ئاندىن كېيىن ئاللانىڭ ما ئىشى قىلماپتۇ دەپ، ئاندىن كېيىن تۆگىنىڭكى قۇلاقلىرىنى، مانا ئۇ يەر بۇ يەرلىرىنى داغلاپ، كېسىپچۇ مۇشتاقچۇ قىلغان. بۇ شەيتانىي قىلىق. مانا ھايۋاننىڭكى چېغىدا، مانا مۇشۇنداق قىلىمەن دېگەندىن كېيىن، بۇ شەيتاننىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق بەدىنىنى كېسىپ، ئۇ يەر بۇ يەر رەڭ قويۇپ، مانا چېچىنى ئۇلاپ يا چىشىنىڭ ئۆزىنى مۇشتاق قىلىشنىڭكى ئۆزى بۇ شەيتانىي قىلىق. مانا شەيتانىي قىلىق بولغاندىن كېيىن ھازىر كۇئاپۇر ۋە ئۇنىڭدىن باشقا مانا گۈزەللىك سالونى دەپ نام ئېلىۋاتقان مۇشۇ نەگە قاراپ باقايلى ئاياللارنىڭكى. ھە، بولمىسا ئوخشاش. ئۇ ئۆيگە كىرىپ ئۆزى سوپۇندا پاكىزلىق قىلسا، مانا ئۆزى پاكىزلىق بولۇشتىن ئىبارەت بولغان بىر گۈزەللىك بىر نەرسە يوق. ئەمما شۇ يەردىكى شەيتانلاشقان ئىنسانلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ۋاي، مۇنداق قىلساق ئىش قىلىپ، ۋاي، گۈزەل بولۇپ كەتتىڭىز، چىرايلىق بولۇپ كەتتىڭىز دەپ، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ قويسا، ۋاي، شۇنداق ئوخشايمەن دەپ، ئاندىن كېيىن تاپقان ئاشۇ ئېرىنى قاقشىتىپ، ئاشۇنداق قىلىپ ئالغان پۇلىغا ئىشلىتىپ تۈگىتىدۇ. يەنە دەيدۇ، جەزمەن مەن ئۇلارنى بۇيرۇيمەن، خاتا بىر ئىشنىڭ ئۆزىگە، ئاندىن كېيىن نېمە قىلىدۇلار ئۇلار؟ ئۇلار ئۆزگەرتىدۇ ئاللانىڭكى خەلقىنى. ئاللا تائالا ھەر بىر نەرسىنىڭ ئۆزىنى قانداق ياراتقان بولسا، شۇ شەكىلدىكى ئۆزىنى بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۆزگەرتىۋاتىدۇ. مانا ما بولماپتۇ، ئانداق بولماپتۇ دەپ، مانا ھېلى بەدىنىگە بىر نەرسە چېكىپ، ھېلى قولىغا بىر نەرسە قىلىپ، ھېلى بەدەنلىرىنىڭ بىر يېرىگە قىلىپ، يۈزىگە بىر نەرسە چېكىپ، چېچىنى ئانداق قىلىپ، ھېلى مانداق قىلىپ، شۇ قىلىدىغان ئىشنى شۇ قىلىدۇ. بۇ ئاللانىڭكى ئەسلى ياراتقان ئاشۇ شەكىلدە تۇرۇشتىن ئىبارەت بولغان سۈننەتۇللانىڭ ئۆزىگە بۇنى رىئايە قىلماي، ئۇنى نېمە قىلىدۇ؟ بۇلار شۇ مەخلۇقنىڭكى ئەسلى يارىتىلغان شەكىلدىكى ھالىتىنى ئۆزگەرتىۋاتىدۇ. مانا ئۆزگەرتىش ھازىر كەلدۇق. ھازىر كۆرۈۋاتىمىز. مانا چوشقا بىلەن قوينىڭكى ئارىسىدا بىر نەسىل چىقتى. بۇ قانداق ئۆزگەرتىۋاتىدۇ ئىنسانلار؟ ئەمما قوي بىلەن چوشقىنىڭكى ئۆزىنى، ئىككىسىنىڭكى ئۆزىنى بىر يەرگە كەلسە، ھەرگىز ئۆمۈر بويى بۇلار بىر-بىرسىگە ئاتىلىپ، ئۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. بۇنى كىم قىلىدۇ؟ ئىنسانلار قىلىدۇ. ئىنسانلار قىلىپ ھەر خىل شەكىل بىلەن شۇڭا بۇلار شۇ شەكىلنى قوللىنىپ، ئانىڭدىن ئىسپىرت ئېلىپ، ئىسپىرا، يەنى مەنى ئېلىپ، مانىڭ قويۇپ، ئانىڭ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارىي قىلىقى بىلەن بۇنى ئۆزگەرتىۋاتىدۇ. ئۆزگەرتىپ، يەنى ھەر خىل نەرسە چىقىۋاتىدۇ. مانا چوڭ، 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 ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا، ئاللا تائالا ئىنساننى، مانا، ئەرنى ئەر قىلىپ ياراتقان، ئايالنى ئايال قىلىپ ياراتقان. مانا، ئەرنى ئەر، ئايالنى ئايال قىلىپ كەتكەن ھەممە تەرەپتىن پەرقلىنىپ تۇرىدۇ. ئەمما بۇنىڭغا رازى بولماي، ئاياللار ئەر بولغۇسى كېلىپ، ئەرنىڭ ئۆزى ئايال بولغۇسى كېلىپ، ھەتتا كىيىم-كېچەكنىڭ ئۆزى ئۆزگىرىپ، گەپ-سۆزنىڭ ئۆزىدە بۇنىڭ بىر ئوخشىشىۋېلىپ، ھەتتاكى ئەرلىك ۋە ئاياللىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۆزگەرتىدىغان مۇشۇنداق بىر ھالەتكە كەلدى. بۇ كېلىشنىڭ ئۆزى قانداق كېلىپ قالىدۇ؟ مانا بۇ كىشىنىڭ ئۆزى شەيتان ۋە شەيتانلاشقان ئىنسان بار. مانا ئاللانىڭ كۆزى، مانا شەيتاننىڭ ئۆزى بۇ ئىنساننىڭ ئارىسىدا مۇنداق قىل دېمەيدۇ. شۇنىڭ ئىچىدە بۇنى كۆڭلىگە ھەر خىل نەرسىنى سېلىپ، شۇ ئارقىلىق ئاندىكى بۇ شەيتاننىڭكى گۇماشىسى بولغان بۇ ئىنسانلار ئاندىكى خەلق ئوتتۇرىسىدا بۇنىڭكى پەلسەپىسىنى چىقىرىپ، ئەگەر مانداق بولسا مانداق بولىدۇ دەپ، ئۇنىڭكى كاللىسىنى ئۆتكۈزىدىغان مۇشۇنداق بىر ئىشنى شۇ قىلىدۇ. مانا بۇنىمۇ شەيتانىي قىلىق. مانا بۇلار شەيتاننىڭ قىلغان ئىشىنى شۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن ھارام. مانا ئاللا تائالا مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئىنساننىڭكى قانداق يارىتىلغان بولسا، ئەسلى تەرەپتە شۇنداقچۇ قىلىش كېرەك. لېكىن ئەمدى بىر ئىنساننىڭكى چېچى، مەسىلەن، چۈشۈپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ دەيلى، ياكى بولمايدۇ، ئۇ ئىنساننىڭ ئۆزى پاينەكباش، يەنى چېچى چۈشۈپ كېتىپتۇ، يەنى قىپتۇ ئەرنىڭكى، ئايالنىڭكى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇ چېچىمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئۆزىگە كەلسەك، ما چېچىمنىڭ ئۆزىنى مەن ئەسلى ئۆسىدىغان تەبىئىي بۇرۇنقى ھالەتكە ئەكېلىمەن دېسە، ئۇ دۇرۇس. ئەمما چېچى بار تۇرۇقۇن، ئۇ چاغدا چېچىنى ھەر خىل شەكىلدە ئۆزگەرتىپ، مۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بىرىنچى ھەدىس، ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر بىر ئايال سورىدى، بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر مەسىلىنى سورىدى. سوراپ دېدىكى ئۇ ئايال، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭ قىزىم يەتتى، بۇ قىزىمغا ھەسمەت يەتتى. ھەسمەت، يەنى، چىش، نېمە، چېچى چۈشۈپ كېتىش دېگەن بىر كېسەل باركەن، بۇنى ھەسمەت دەيدىكەن. شۇ يەتتى. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن مېنى مەرەق بوپ كەتتى. بۇ قىزىمنىڭكى چېچى نېمە بوپ كەتتى؟ مەرەق چۇ بوپ كەتتى. يەنى مەرەق بوپ كەتتى دېگەن گەپ. يەنى شۇنىڭ بىلەن قىزىمنىڭكى چېچى چۈشۈپ كەتتى. چېچىلىپ كەتتى، يەنى چۈشۈپ كەتتى دەيدۇ. ۋە جەزمەن تېخى مەن ئەگىۋەرگەن ئىدىم بۇ قىزىمنى، تېخى يېڭى ئەگىۋەرگەن ئىدىم. ئېرىنىڭ ئۆيىدە ئىدى. ئەمدى ئېرىنىڭ ئۆيىدە بولغاندىن كېيىن، چېچى چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ ئەرنىڭكى ئۆزى ئەمدى كۆز دېگەن تاشقىرى نەرسىگە قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېڭىدىن توي قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ نەپرەتچۇ بولۇپ قالغان گەپ. شۇ ئېتىبار بىلەن ئەمدى قىلمىسا بولمايدىغان ھالەتنى دەپ، سەۋەبنى دەۋاتقان گەپ ئايال. ئانداق بولغاندىكىن، مەن بۇ قىزىمنىڭكى چېچىغا ئۇلىسام بولامدۇ؟ يەنە بىر چاچنى ئۇلاپ، مۇشۇنداق گۈزەللىكچۇ قىلسام بولامدۇ؟ دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. لەئەنەللاھۇل ۋاسىلەتە ۋەل مەۋسۇلەتە. لەنەت قىلسۇن ئاللا تائالا چاچنى ئۇلىغان ئايالغا ۋە ئۇلاتتۇرۇلغان ئايالغا، ئەنە شۇ ئۇلىغان ئىشنى قىپتۇ، كەسىپ. ۋە شۇنىڭدەك ئۇلاتتۇرۇلغان، يەنى ئۇنى، مەن چېچىمنى ئۇلاي، جىق كۆرسىتىمەن، باشقا چاچنى ئۇلاپ مۇشۇنداق قويۇش ئارقىلىق مۇشۇنداق قىلىمەن دېگەن ئايالغا ھەر ئىككىلىسىگە نېمە قىلسۇن؟ مەن ئاللا لەنەت قىلسۇن دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئەمدى ئايالنىڭكى، قىزىنىڭكى چېچىنىڭكى ئۆزى، ئايالدا بىر تەبىئىي بىر كېسەل بولۇپ، كېسەللىك سەۋەبىدىن چىقماس ھالەتكە كېلىپتۇ. چىقماس ھالەتكە كەلگەندىن كېيىن، ئۇنى دارى قىلىپ، ئۆزىنىڭكى چېچىنى، باشنىڭ ئۆزىنى ئۆسكەنلىشكە ھالەت قىلغان بولسا، داۋالاپ ئۇ دۇرۇس. ئەمما ئۇ چىقىپ بولغۇچىلىك ئارىلىقتا يەنە بىر ئادەمنىڭكى چېچى، يەنە بىر سۈنئىي چاچنى قىلىش ئارقىلىق بۇنداق ئۇلاپ، مۇنداق قىلسا، ھەم ئۇلىغۇچى ئۇ ئىشنى قىلىپ قويغان، ھەم ئۇلاش ئىشىنى قىلدۇرغان ھەر ئىككىلىسى مەلئۇن. بۇ نېمە؟ ئۇ خاتا. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەنەت قىلسۇن ئاللا تائالا چاچنى ئۇلاتقان ئايالغا ۋە ئۇلاشنى تەلەپ، ئۇلىغان ئايالغا ۋە چېچىنى ئۇلاشنى تەلەپ قىلغان ئايالغا، يەنى شۇ ئىشنى چۇ قىلغان ئايالغا دەپ چېچىنى ئۇلاشنى تەلەپ قىپتۇ. يەنى چېچى چۈشۈپ كەتكەن ئايالنىڭ ئۆزى بۇنىڭغا لەنەت قىلسۇن دەپ، ما رىۋايەتتە ئەل ۋاسىلەتۇ ۋەل مۇستەۋسىلەتۇ دەپ باركەن. ئانىڭدا ئەل ۋاسىلەتۇ ۋەل مەۋسۇلەتۇ ئىسىم مەپئۇل، مانىڭدا، مانا سەپەلە بابىدىن كەلتۈرۈپتۇ. يەنى ئىككىلىسى مەنىسى ئوخشاش. ئەمدى ئائىشەمنىكى، ھېلىقى ئايالنىڭكى فەتەمەررەقە دېگەن سۆز، ئۇ راۋىلەر ئۇنىڭ مەنىسى ئىنتەسەرە ۋە سەقەتە دېگەن گەپ. يەنى چاچنىڭ ئۆزى چېچىلىپ كەتتى ۋە چۈشۈپ كەتتى دېگەنچە مەنىدە بولىدۇ. ۋاسىلە دېگەن نېمە؟ ۋاسىلە دېگەن ۋەسەلە يەسىلۇدىن چىققان ئىسىم پائىل، يەنى ئۇلىغۇچى دېگەن گەپ. يەنى ئانداق بىر ئايالكى ئۇلايدۇ، بۇ ئايال ئۇ ئۇنىڭكى چېچىنى ئۇلايدۇ. يەنى چېچىنى ئۇلايدىغان شۇ كاپۇر، نېمە، ئاچقان ئايال دېگەن گەپ. ۋە ئۆزىدىكى غەيرىنىڭ چېچىنى ئۇلايدۇ، يەنە بىر چاچقا. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئايالنىڭ چېچىنىڭكى باشقا بىر چاچقا، يەنە بىر چاچنى ئەكىپ ئۇلايدىغان كىشىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە ۋاسىل. يەنى ئۇلىغۇچى ئايال دەيدۇ. مەۋسۇلە دېگەن ئىسىم مەپئۇل. ئانداق بىر ئايالكى ئۇلىنىدۇ بۇنىڭ چېچىنى. بۇنىڭ چېچىنى ئۇلىنىدۇ. يەنى ئۇنىڭ چېچىنى ئۇلىنىدىكەن، شۇنى قىلدۇرۇۋاتقان ئايالنىڭكى ئۆزىچۇ شۇ ھېلىقى يەرگە بېرىپ. يەنى، ۋەل مۇستەۋسىلەتۇ دېگەن، يەنى ئانداق بىر ئايالكى تەلەپ سورايدۇ، ئۇ ئانداق بىر ئايالدىكى قىلىدۇ، ئۇ ئايال ئۈچۈن شۇ ئىشنى. يەنى شۇ ئىشنى قىلىدىغان ئىشنى تەلەپ قىلىدۇ. يەنى مېنىڭ چېچىم مۇشۇنداق چۈشۈپ كەتتى، ماڭا مېنىڭ چېچىمنى ئۇلاپ قويغان بولسا دەپ، مۇشتەرى، خېرىدارنىڭ ئۆزىچۇ شۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. بۇ ئائىشىنىڭ ھەدىسى، مۇتتەپەقۇن ئەلەيھ، يۇقىرىقى ھەدىسكە ئوخشايدۇ. مانا يۇقىرىقى ھەدىسكە ئوخشايدۇكى، ھەم لەپزى، ھەم مەنى جەھەتتە مۇشۇ ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسى بىلەن ئوخشاشكەن. ئۈچىنچى ھەدىس، ھۇمەيد ئىبنى ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ھۇمەيد ئاڭلىدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا ھەج قىلغان يىلى مۇنبەرنىڭ ئۈستىدە. ھەج قىلغان يىلىكى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ھەج قىپتىكەن. ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە، ئەمدى ۋالىي بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەدىنە، مەككە ھەممىسى شۇ ئادەمنىڭكى قول ئاستىدا. ئۇنداق بولغاندىن كېيىن مۇنبەرنىڭ ئۈستىدىكى مەدىنەگە كەلگەن ۋاقتى يا بىر مۇنبەرگە چىقىپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بىر گەپنى دەپتۇ. ۋە ئالدى دەيدۇ. ئۇ ئادەم بىر پارچىنى، بىر چاچتىنكى بولغان ئىدى ئۇ چاچ. مۇھاپىزەتچىنىڭكى، يەنى ھارىسنىڭكى قولىدا. مانا ھارىسنىڭكى ھېلىقى نېمە بار، ئادەمنىڭكى قوغدايدىغان قوغدىچىسى بار. شۇ قوغدىچىسىنىڭكى قولىدا بىر سىقىم، بىر چاچ باركەن. شۇ چاچنىڭ ئۆزىنى مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ قولىدا ئالدى دەيدۇ. ئېلىپ دېدىكى، ھەي مەدىنە خەلقى، ئەنە ئەمدى مىنبەردە خۇتبە ئوقۇپ مۇشۇنداق چىقتى دېگىنى، يەنى مەدىنەمنىڭكى، مەدىنە مۇنەۋۋەرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىدە خۇتبە ئوقۇپتۇ. دەپ ئۇ ئادەم دەپتىكى، ھەي مەدىنە خەلقى، أين علماؤكم؟ سېنىڭ ئۆلىمالىرىڭ نەگە كەتتى؟ ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مېنى توسىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما قىلىقنىڭكى ئوخشىشىنىچۇ توسىدۇ. ۋە دەيدۇ، جەزمەن ھالاك بولۇپ كەتكەن ئىدى بەنى ئىسرائىل. ئۇ بىر زاماندىكى تۇتتى شۇ چاچنى ئۇنىڭكى ئاياللىرى تۇتۇپ. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا بەنى ئىسرائىلنى ھەقىقەتتىن ئازدۇرۇپ، مۇشۇنداق يوقچۇق قىلىۋاتقان. كۆردۈڭمۇ، ما چاچ نېمە ئىش بۇ؟ ما چاچ بار مەدىنەم نېمە ئىش قىلىدۇ؟ مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىنىڭ چېچىنى مۇشۇنداق ئۇلايمىز دەپ كۇۋاپۇردەك نەرسە بوپتىكەن. بوپ شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر خىل چاچ ياكى ئىنسانلارنىڭكى يا ھايۋانات يا سۈنئىي چاچ، شۇنى ئەپىرىپ بىر يەردە كۆرۈپ كەپتۇ. بۇنى ئەكىپ ئاندىكى ھارىسىغا، ئۆزى قوغدىچىسىغا ئاپىرىپ، بۇنى ئەكەل دەپ، ئانى ئاپىرىپ، نېمىدە، شۇ نېمىدە كۆرسىتىپتۇ. ئەمدى شۇ مېھرابتا، يەنى مىنبەرنىڭ ئۆزىدە، قېنى ئۆلىمالىرىڭلار، نېمە ئۈچۈن توسمايدۇ مانا خەلقنى؟ دەپتۇ. تۆتىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى لەنەت قىلدى، چاچ ئۇلىغان ئايالغا ۋە چاچ ئۇلاتقان ئايالغا ۋە مەڭچەك چەكتۈرگەن ئايالغا ۋە مەڭ چەكتۈرۈشنى تەلەپ قىلغان ئايالغا. مانا ھەر ئىككىلىسىگە، مەيلى چاچ ئۇلىغان، شۇ ئىشنى قىلىدىغان ھۈنەر قىلغان ئايال بولسۇن، يا قىلدۇرغان مۇشتەرى بولسۇن، يەنى خېرىدار بولسۇن. شۇنىڭدەك، مانا ئۇ ئىشنى قىلىدىغان، مەڭ چېكىدىغان ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلىدىكەن، مەڭ چەكتۈرىدىغان خېرىدار بولسۇن، ھەر ئىككىلىسىگە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ لەنەت قىلغان، دەپ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بەشىنچى ھەدىس ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئىبن مەسئۇد دېدى. لەنەت قىلسۇن، يەنى ئاللا تائالا، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋالىي ئەمدى شۇ كۇفىنىڭكى ۋالىيسى ئەمدى. لەنەت قىلسۇن شۇ ۋاقىتتا دېگەن گەپ. لەنەت قىلسۇن ئاللا تائالا ۋاشىماتقا. نېمە؟ مەڭ چەككۈچى، مەڭ چېكىدىغان ئايالغا ۋە چەكتۈرىدىغان، يەنى خېرىدار بولۇپ كەلگەن ئاياللارغا ۋە مۇتەنەممىسات، ۋە مۇتەنەممىسات، مانا نەمس، يەنى بىر نەرسە، يەنى چېكىپ، ئاشۇنداق رەڭ، ھەر خىل نەرسە كەلتۈرىدىغان نېمىلەرگە، مانا ئاياللارغا. مانا مۇشۇنىڭغا ئاللا نېمە قىلسۇن، ئۇچان ئۆزىدە مانا لەنەت قىلسۇن دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە مۇتەپەللىجات، ۋە مۇتەپەللىجاتكى، مانا ئۆزىنىڭكى چىشىنى ناھايىتى چىرايلىق قىلىمەن، ياسىتىپ چىرايلىق قىلىمەن دەپ گۈزەللىك جەھىتىدىن مانا نېمە قىلىدىغان، چىشىنى نېمە قىلىدىغان، گۈزەللىك تېخىمۇ چىرايلىق بولىمەن دەپ چىشىنىڭكى ئۆزىنى ئىنچىكە قىلىپ مۇشتاق قىلىدىغان، شۇنىڭدەك ئاشۇ گۈزەللىكنى دەپ، مانا مەڭ ۋە ھاكازا بىر نەرسە چېكىپ ئۆزىنىڭ بەدەن ئۇ يەر بۇ يەرلىرىگە، مانا مۇشتاق قىلىدىغان ئاياللارغا ئاللا لەنەت قىلسۇن. كى بۇ ئاياللارنىڭ ئۆزى ئاللانىڭ خەلقىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۆزگەرتىدۇ. مانا ئاللا تائالا مانا قانداق ياراتقان بولسا، ئەسلى شۇنداق بولۇشى كېرەك. ھەر بىر ئىنساننى قانداق رەڭ، قانداق شەكىلدە يارىتىشنىڭكى ئەسلى تەبىئىتى بىر ھېكمەت بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىڭىز مەن گۈزەل بولىمىز دەپ، ئۇ چاغ ھەممىڭلار ئاشۇنداق قىلىۋاتساڭلار، ئۇنى ئۆزگەرتىپ كالا بولۇش، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىكى ھېكمەت بۇ يەردە چىقمايدۇ. ئەمما ئاللا تائالا شۇڭا ئۆزىدىكى مەخلۇقاتنىڭ ئىچىدە ئاشۇنداق گۈزەل، شۇنداق بىر نورمال، شۇنداق بىر سەت ئىنسانچۇ بولىدۇ. بۇ بىر نېمە؟ بۇ ئاللانىڭ ئۆزى بىلىدىغان بىر ھېكمەت بار. مانا شۇ ھېكمەتنىڭ سەۋەبىدىن بۇنىچۇ ياراتقان. ئۇنداق بولغاندىكىن، بۇنى ياراتقۇچتا بىر قانچە ھېكمەت بولغاندىكىن، شۇ ھېكمەتنىڭ قاتارىدا ئاللا تائالا قانداقكى مانا بۇنى يوق قىلىپ، مانا بار قىلىش كۈچ يەتكەندەك، مانا ھەممە نەرسە ئوخشاش تۇرۇپمۇ، بۇنىڭكى شەكلى ۋە رەڭگى، گۈنى گۈزەل سەتلىكىنىڭ ئۆزى بىر-بىرسىگە ئوخشىمايدىغان ھالدا كۈچ يېتىدىكەن. ئەگەر ما دۇنيادىكى ئىنسانلار ياسىغان ما زاۋۇتتەك، ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، ھەممىسى ئوخشاش چىقىدۇ. لېكىن ئىنسانلارنىڭ ئۆزى، جانلىقلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاپىسىنىڭ قورسىقىغا ئوخشاش. لېكىن يەۋاتقىنى، ئىچىۋاتقىنى، مۇشۇ مەنپەئەت ئېلىۋاتقان ھەممىسى ئوخشاش. لېكىن ئۇلارنىڭكى مىجەز، خول ۋە ئۇنىڭدىن باشقا بەدەن قۇرۇلۇشى، رەڭگى ۋە ھەممە نەرسە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ، ھەيران قالارلىق. ئەمدى دۇنيادا سانائەتلەشكەن دۆلەت ۋە سانائەت زاۋۇتلارنىڭ ئۆزى ياساۋاتقان نەرسىگە قاراپ باقساق، ھەممىسى ئوخشاش چىقىدۇ. چۈنكى بۇنى ئىنسانچۇ ئىدارە قىلىدۇ. مانا بۇنىڭ ھېچقانداق ھەيران قالمايدۇ. لېكىن ئاللا تائالا ياراتقان ھەر بىر ئىنساننىڭكى، مەسىلەن، بىر ئانىدا تۇغۇلغان بىر قانچە بالا بولغان بولسا، ھەممىسىنىڭ رەڭگى ۋە ھاكازا ئوخشىمايدۇ. ئەسلى ئوخشاش كېرەكتى. لېكىن ئۇنداق، بۇ نېمىشقا بولىدۇ؟ چۈنكى مۇشۇ ئىشنى قىلدۇرۇۋاتقان جەزمەن بىر زات باركەن، ئۇ زاتنىڭكى ئۆزى باركەن، مەۋجۇتكەن، ئۇ بىركەن، ئۇ زاتنىڭ ئۆزى كۈچ يېتىدىكەن ھەم ئالىمكەن دېگەن سۈپەتنى بىلدۈرۈش ئۈچۈن مۇشۇنداق قىلىدىغانكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىش بولغاندىكىن، ئۇنداق بولغاندا بۇ ئادەم قوپۇپ، مەن چىرايلىق قىلىپ ئۇ يەرنى ياساتسا، بۇ ئادەم بۇ يەرگە رازى بولماي، بۇ يەرنى مۇنداق چاچنى ئۇلاتسا، ئۇنىڭدىكى چىشىنى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېكمەت نېمە بولمايدۇ؟ ئاشكارىچۇ بولمايدۇ. بۇنى نېمە قىلدى ئاللا تائالا؟ بۇنى ئۆزگەرتىش ئۈچۈن توستى. يەنى ئاللانىڭكى ئەسلى قانداق ياراتقان بولسا، شۇنداق شەكىلدە بولۇشتىن ئىبارەت، مۇستەھكەم بولۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئۆزگەرتىشنىڭ ئۆزى نېمە؟ دۇرۇسچۇ ئەمەس. دېگەندىن كېيىن دېدى، شۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئايال شۇ ۋاقىتتا بىر نەرسە دېدى. ھەي، سەن لەنەت قىلساڭ، ئۇ سەن لەنەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئاندا نەدە بار؟ دېگەندىن كېيىن، بۇ يەنە باشقا رىۋايەتلەردىن بار. دېگەندىكى ئىبن ئابباس، يەنى بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دەپتۇ، وما لي. سەن بۇنىڭغا نېمە لەنەت ئېيتىسەن دەپتۇ ئاچچىقى كېلىپ. لەنەتكە ئادەتتىكى گەپ ئەمەس. يەنە ئايال دېگەندىن كېيىن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دەپتىكى، نېمە بولدى ماڭا؟ مەن لەنەت قىلمايمەن. مېنى ئانداق بىر كىشىگە ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لەنەت قىلغان كىشىگە مەن نېمە ئۈچۈن لەنەت قىلمايمەن؟ ھە؟ ۋاھالۇكى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلسا شۇنى قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭ كىتابىدىچۇ تۇرسا. ئاللا تائالا مۇنداق دېدى: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا دېگەن تۇرسا. پەيغەمبىرىڭلار سىلىگە پەيغەمبەر نېمىنى كەلتۈرگەن بولسا ئۇنى تۇتۇڭلار. سىلىنى پەيغەمبەر نېمىدە توسقان بولسا بۇنى يېنىڭلار دېگەن گەپ تۇرسا. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنى توسقان، لەنەت قىلىپ، مەن بۇنى قىلىپ توسىمەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇ ئەگەشكەنلىك، بۇ ئايەتكە مەن شۇ بويسۇنغانلىق بۇ. ئۇنداق بۇنى مەن قىلمايمەن. نېمە شۇنى، نېمە ئىش قىلمايمەن سەن؟ دەپ مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ھېلىقى ئايال ئۈچۈن مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئەمدى مۇپەللىجەت دېگەن بۇ ئانداق بىر ئايالدۇركى، تەبرۇت قىلىدۇ. يەنى ئىنچ قىلىپ قىلىدۇ ئۇ ئايالنىڭ چىشلىرىدىن. تاشىكى ئۇ چىشنىڭ بەزىسىدىن ئازراق نېمە بولغاي، يىراق بولغاي، ئۇنى گۈزەللەشتۈرگەي. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ۋەشىرمە دەيدۇ. نامىسەت دېگەن ئانداق بىر ئايالكى ئالىدۇ، قاشنىڭكى تۈكىدىن، ئۆزىنىڭكى غەيرىنىڭكى چېچى، قېشىنىڭكى تۈكىدىن ۋە ئۇنى ئىنچىكە قىلىدۇ، تاشۇكى نېمە بولغاي، گۈزەل بولغاي. يەنى نامىسەت دېگەن مەڭچەكتە دېدۇق، يەنى چېچىنىڭكى ئۆزىنى، قاشنىڭ ئۆزىنى مۇنداق، ئەسلى مۇنداق بولغان بولسا تېخىمۇ گۈزەل قىلىمەن، ئىنچىكە قىلىپ، چىرايلىق قىلىمەن دەپ قىلغان ئىشنىڭكى ئۆزى نېمە؟ نامىسەت، بۇمۇ نېمە؟ مەلئۇن. يەنە مۇتەمەللىسەت. يەنە ئانداق بىر كىشى بۇيرۇيدۇ شۇ ئىشنىچۇ قىلىدىغانغا. يەنى رەڭ مۇشتاق چېكىپ، مۇشتاقچۇ قىلىدىغانغا دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. باب النهي عن نتف الشيب من اللحية والرأس وغيرهما. بۇ توسۇشنىڭكى بابىدۇر. ئاق تۈكنى يۇلۇشتىن، ساقال ۋە باشتىن. ۋە بۇ ئىككىسىنىڭكى غەيرىدىن ئاشۇنداق ئاق تۈك چىقىپ قالغان بولسا، بۇنى ئاپىرىپ يۇلىمەن دېيىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. قانداقكى رەڭ، قارا رەڭدە بوياشنى توسقاندەك دەيدۇ ئەمدى. ۋە يەنە كوسىنىڭكى ئۆزىدىكى ساقىلىنىڭ تۈكىنى يۇيۇشتىن نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىمىز توسىدۇ. مانا ئۇ چاچنىڭكى ئۆزى ئەۋۋەل چىققان ۋاقتى ئۆزى. دېمەك، ساقال چىقمىغان بالىنىڭ ئۆزى، ئاشۇ كوسا، شۇ ۋاقتىدا بىرىنچى قېتىم چىققان ۋاقتى ئۆزىدە ما چاچ، ئەمما ساقالنىڭ ئۆزى چىقمىسۇن دەپ يۇلۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇلۇۋاتسىنىڭ ئۆزىدە يىلتىزىنى تارتىپ چىقىپ كەتكەندىكىن ئىككىنچى بۇنداق چىقمايدۇ دېگەن گەپ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزىنى ئىسلام دىنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. مانا بۇ دادىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يۇلماڭلار سىلەر ئاق چاچنى. چۈنكى بۇ ئاق چاچ مۇسۇلمانلارنىڭكى بىر نۇرىدۇر قىيامەت كۈنى. قىيامەت كۈنى مانا كۈن يوق، ئايدىڭ نۇرى يوق، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئادەم قاراڭغۇدا قالىدۇ. ئەمما مۇئمىن مۇسۇلمان بولۇپ، مانا ئىسلام دىنىدا رەسمىي توغرا بىر شەكىلدە ياشاپ ئۆلۈپ كەتكەن بولسا، مانا يا چېچى ئاقىرىپ ياكى بېشى ئاقىرىپ، شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئاش قارا چاي، ئاش ئاق چاچنىڭ ئۆزى، دۇنياغا كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئادەمنىڭ يول ماڭىدىغان نېمىسىگىچۇ نېمە بولىدۇ؟ ئۇ چىراغ بولىدۇ، نۇر بولىدۇ، دېدى. ھەدىس ھەسەن. ئىككىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشەم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قىلغان بولسا، ئۇ ئادەم بىر ئىشنىكى يوق. شۇ ئىشنىڭ ئۈستىگە بىزنىڭ ئىشىمىز يوق. بىز مۇسۇلمانلارنىڭكى دىنىمىزنىڭكى ئىچىدە بۇ ئىش يوق، بىر ئىشنى بىر ئادەمچۇ قىلىپ قېپتۇ. قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش نېمە؟ مەردۇد. بىزنىڭكى دىنىمىزنىڭ ئىچىگىچۇ ھېسابلاپ بۇ ئالمايمىز. بۇ ئىشنىڭ ئۆزىنى شۇ ئادەم ئۆزىگىچۇ قايتۇرىمىز. بۇنى ئىسلام دىنىچۇ دېگىلى بۇ نېمە ئۇ؟ بىدئەت دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، مانا ئائىشەمنىڭكى، ما ئىمام نەۋەۋىنىڭكى، ما يەنە كەلتۈرۈشنىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئۆزىنىڭكى بەدەن قۇرۇشىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئۆزگەرتىپ، ياكى ئاق چاچنى قارا رەڭگە، ياكى ئاق چاچنىڭ ئۆزىنى يۇلۇپ، مانا ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز، بىزنىڭ دىنىمىز يوق دەپ ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. مانا چاچنى تۈزەپ، ھا دەپ، گۈزەللىك دەپ ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى تەبىئىي بىر گۈزەللىك بولسا، پاكىز بولسا شۇ بولىدۇ. ئەمما بۇنى ئىسلام دىنى توسقاندىكى بۇ نېمە؟ ئىسلام دىنىمىز يوق بىر ئىش. يوق ئىشنى مەن مۇسۇلمان تۇرقۇم قىلغان بولسا، بۇنى ئۆزى قايتۇرىمىز، بۇنى دىنغا ۋەكىللىكچۇ قىلالمايدۇ. ۋاي پالان ئادەم ئاشۇنى قىپتۇ، ئۇ ئادەم مانداق بولغاندىكىن، ۋاي دىنىمىز ياخشى بولغان ئوخشايدۇ دەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى دىنغا نېمە قىلمايدۇ، ۋەكىللىك قىلماي، ئۇ ئادەمنىڭ ئۆزىچۇ بولىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. بابۇ كاراھىيەتىل ئىستىنجائى بىل يەمىنى ۋە مەسسىل فەرەجى بىل يەمىنى ئىندەل ئىستىنجائى مىن غەيرى ئۆزرىن. بۇ ئىستىنجا قىلىشنىڭكى، ئوڭ قول بىلەن ئىستىنجا قىلىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ۋە جىنسىي ئەزانى ئوڭ قول بىلەن سىلاشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئىستىنجا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزرىسىز. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ئىستىنجا دېگەنمۇ نەجا دېگەن قۇتۇلۇش، يەنى پاسكىنا نەرسە قۇتۇلۇپ، ياخشى نەرسە چىقىرىش دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭدىن ئىستىنجا دېگەن گەپنىڭ ئىستىلاھ مەنىسى دىنىمىزدا، يەنى ئۇ ئادەم تەرەت قىلىپ بولغاندىن كېيىن ئالدى ئارقىدىن چىققان نەرسە، يەنى ئۆزىنى پاكىزلەش. پاكىزلەش نېمىدە بولىدۇ؟ مەسىلەن، ھەر خىل نەرسە بولىدۇ. سۇدا بولىدۇ، لاتىدا بولىدۇ، قەغەزدە بولىدۇ، توپىدا بولىدۇ، داڭگالدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىشنى قىلغان ۋاقتىمىزدا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئۇ يەرنى تۇتۇپ يۇيۇپ قىلىشتا سول قولنى ئىشلىتىشى كېرەك. ئوڭ قولنى ئىشلەتسە بولمايدۇ. ئەمما ھەم جىنسىي ئەزانىڭ ئۆزىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ئوڭ قول بىلەن سىلاشنىڭ ئۆزى نېمە؟ مانا مەكرۇھ. ئۇچۇ بولمايدۇ. ئەمدى ئۆزرە بولۇپ كەپتۇ. ئۆزرە بولۇپ قانداق بولۇپ كەپتۇ؟ بۇ ئادەمنىڭ سول قولى يوق، يا ئىشلىمەيدۇ، يا پالەچ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوڭ قول بىلەن تۇتسىچۇ بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. مانا بىرىنچى ھەدىس. ئەبى قاتادا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار كىچىك تەرەت قىلسا، پەس تۇتمىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى ئۆزى ئوڭ قولى بىلەنچۇ تۇتمىسۇن. ۋە ئىستىنجا قىلمىسۇن، بۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن ئىستىنجا قىلمىسۇن، يەنى ئۇ يەرنى تازىلىمىسۇن. ۋە تىلمىسۇن ئۇ ئادەم، قاچىغىچۇ تىلمىسۇن، دەپ، مانا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا خالاغا كىرگەن ۋاقىت ئۆزىدە ئۆزىمىزدىكى مانا ئاشۇ جىنسىي ئەزاسىنىڭ ئۆزىنى قەتئىي ئوڭ قولدىچۇ تۇتماسلىقىمىز كېرەك. ۋە شۇنىڭدەك بۇ يەردە ئەمدى ئىستىنجا قىلمىسۇن ئۆزى ئوڭ قول بىلەن دېگەندىكىن، دېمەك، مۇسۇلمانلارنىڭ ئۆزى تەرەت قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۆزى مەن تەرەت قىلدىم دەپ تۈگىتىپلا مۇنداق قوپىدىغان ئىش يوق. قانداق قىلىمىز؟ ئۇنى تەرەت قىلىپ بولغاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزىنى پاكىزلەيمىز. مەيلى سۇدا بولسۇن، مەيلى لاتىدا بولسۇن، يا قەغەزدە بولسۇن، قانداق بىر نەرسە ئۆزىدە ئۇ يەرنى پاكىزلەشنىڭكى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلماننىڭچۇ ئالامىتى. بۇ ھايۋانغا ئوخشاشلا، مەن ئالدى ئارقامدا مېنى چىقىپ بولدى دەپ، ئاشۇ ئېقىپ تۇرسۇم ئاپىرىپ، يۇقۇپ تۇرسۇم ئاپىرىپ، مانا بۇنداق مېڭىشنىڭكى ئۆزى بۇ ھايۋاننىڭ قىلىقى. ئەمدى نېمىشقا؟ چۈنكى بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن داۋاملىق پاكىزلىقنىڭ ئىچىدە تۇرۇشىمىز كېرەك. بىزدە مانا كېچىمۇ كۈندۈز، كۆپ ۋاقىت كېچىمۇ كۈندۈز ئايرىلمايدىغان ۋە شۇنداقتەك مانا داۋاملىق بىز بىلەن بىللە تۇرىدىغان بىر قانچە پېرىشتە بار. مانا بۇ شۇ پېرىشتەنىڭكى ئۆزىدە، مانا بىز بىلەن تۇرۇشنىڭكى بىرىنچى نېمىسى، قىلىدىغان ئىشى بىز پاكىز بولۇشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن پاكىزلىقچۇ، پاسكىنا، بۇنداق بىر نەرسە ساقلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئۇبورنىغا بارغاندىن كېيىن مانا تازىلىق قىلىش جەھەتتە ئالاھىدە ئەھمىيەتچۇ بېرىشىمىزچۇ كېرەك. مانا ھازىر كاپىرلارغا قاراپ، كاپىرنىڭ ئۇنداق ئىشى يوق. ئاپىرىپلا شۇنداق قىلىدۇ ئەمدى. قاراپ باقسا، كەلسە يەنە شىۋە بورايدۇ بۇلار. شۇ. ئەمدى قاچىغا تىنمەسلىك كېرەك. قاچىغىكى، مەن سۇ ئىچىپ ياكى نېمە قىلغان ۋاقتىمىزدا ئۆزى ئالغان تىنىقنىكى ئۆزىنى تارتىپ، شۇ تىنىقنى بۇرنىنىڭ ئۆزىدە قاچىنىڭ ئىچىگە شۇ تىنماسلىق كېرەك. بۇنى قىلىمىز بايا، چۈنكى مانا بۇ ئىنساننىڭ ئۆزى، مانا تىنىپ ساپ ھاۋانى ئىچىگە كىرگۈزگەندىن كېيىن، بۇنىڭكى چىقارغان ۋاقتىمىزدا، بەدەننىڭكى ئىچىدىكى ھېلىقى مىكروب، مۇنداق كاربوت، بۇ نەرسىنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۇ سىرتقا چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ ئۆزى نېمە ئۇ؟ ئۇنىڭ مىكروب بار دېگەن گەپ. بۇ مىكروب بارنىڭكى ئۆزى نىجىس دېگەن گەپ، ئۇ زەرەرلىك دېگەن گەپ بولىدۇ. مانا زەرەر دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل ئالدى دېگەن گەپ. ھازىر ھەم تېلېسكوپ ئارقىلىق بۇنى بىلىدۇ زادى. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى بىز قاچىغا ئىچىدىغان سۇ بار قاچىنىڭ ئۆزىگە بىز تىنىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى بىز ئىچكەن بولۇپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزگە مۇشۇ كېسەلدىن ئىبارەت بولغان ھەر خىل كېسەلنىڭكى بولۇشىدىكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. بابتا يەنە بىر مۇنچە جىق سەھىھ بولغان ھەدىسلەرچۇ بار. بىز ئەمدى مۇشۇ بىر ھەدىسنى كەلتۈرۈپ، بۇنىڭ بىلەن نېمە قىلدۇق دەيدۇ ئىمام نەۋەۋى، كىپايىچۇ قىلدۇق دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.